السلام عليكم ومرحبا بكم في هذا الفيديو ان شاء الله. اللي من خلاله غنحاولوا نديروا لا كوريكسيون ديال ان دوفوار. كما قالوا لنا الاغلبيه ديال التلاميذ في هذه المرحله مقبلين على فروض المراقبه المستمره، ولذلك ارتئينا اننا نديروا لا كوريكسيون ديال ان دوفوار. واحد ليكزامبل غنحاولوا نخدموا عليه ونديروا له لا كوريكسيون. داكوغ le devoir, il est constitué par deux parties, partie dial chimie, partie dial physique. Concernant le chimie, je a le suivi temporel d'une réaction chimique. Le physique, on a deux exercices, d'accord. Exercice sur la propagation d'une onde mécanique sur la surface de l'eau, ou la détermination de la vitesse de son de l'air, ou exercice la propagation d'une onde lumineuse, d'accord. نبداو باول بارتي. هي البارتي ديال الشيمي. الشيمي في هاد اللوكا عندنا 7 ديال النقاط، داكوغ. نحاولوا نبطوا الوقت ديالنا اي اون كومونس. فوالا هذا هو ليكزارسيس ديال الشيمي. فوالا لي لونسي ديال هاد التمرين. شنو قالوا لينا هنا؟ قالك لو جافيل، لو دو جافيل est un détergent, il contient des ions hypochlorites, donc Cl au moins. L'eau de javel se dissocie spontanément et lentement selon une transformation modélisée par l'équation suivante. 2Cl au moins, 2Cl- plus O2. D'accord? شنو قالوا لينا؟ قالك لو جافيل. لو جافيل مناش تيتكون من دي ايون ايبوكلوريت. ايبوكلوريت Cl او موان، داكوغ. هاد لي زيون شنو تيوقع ليهم؟ قالك سو دو سوسي يعني تيتفكو سبونتانيمون، يعني دو فاسون ولا تنقولوا تلقائي. اي لونطومون. ملي تنقول لونطومون ساجي دون ترانسفورماسيون كي هي لونط، داكوغ. هاد لا ترانسفورماسيون كنمثلوها بار هاد ليكواسيون ولا بار هاد ليكواسيون دو لا رياكسيون شيميك. Pour étudier cette transformation, on prend à température qui est constante, donc T des 20 degrés Celsius, un quantité de solution S0. À partir de S0, on obtient une autre solution S1 après dilution 5 fois. Donc, je vais vous la solution S0, donc où est l'état final, d'accord. On va faire dilution 5 fois. Donc, on va S0, donc on dilution. dilution كما كتعرفوا شنو هو التخفيف، داكوغ. وحصلنا على S1، داكوغ. ملي تنقول لك dilution بمعنى كندير dilution بلون، متفقين؟ هاد S0 درنا ليه التخفيف 5 ديال المرات ولقينا S1، متفقين؟ زيد قالك اون برون ان فوليوم. خدينا واحد لو فوليوم كيساوي 100 مليلتر دو لا سوليسيون S1 à T égale à 0 et on fait entrer un catalyseur dans la solution et la transformation commence, d'accord. شنو قال لك؟ خدينا واحد لو فوليوم كيساوي 100 مليلتر، زدنا واحد لو كاتاليزور. كنعرفوا من بعد علاش زدنا هاد لو كاتاليزور. كما كنعرفوا بلي ان كاتاليزور الدور ديالو سي augmente la vitesse de la réaction. Ou bien il a une transformation qui est lente, كنرجعها certainement كنرجعها rapide. Avec une méthode convenable, on peut suivre l'évolution de cette transformation et on obtient la courbe en fonction du temps de la variation de l'avancement x en fonction de t avec delta et la tangente à cette courbe. قالك avec une méthode convenable، يعني ما قالوناش الميثود بالضبط واش هي كونديكتيميتري واش ميزور دو بريسيون، ميثود وصافي. قالك بغينا نديرو لو سويفي، يعني نديرو التتبع الزمني ديال هاد الترانسفورماسيون، داكوغ. من بعد شنو قالك؟ حصلنا على هاد الكورب. هاد الكورب ريبريزونت كوا؟ ريبريزونت l'avancement x en fonction ديال لو طون، متفقين؟ تري بيان. قالك proposer une méthode convenable qui permet de suivre cette transformation. قالك شي طريقة مناسبة باش نديرو التتبع الزمني لهاد الترانسفورماسيون، داكوغ. لي ميثود اللي شفنا في الكور، عندنا 3 ميثود. لو دوزاج، méthode dosage,
La méthode الثانية c'est la conductimétrie et la méthode de mesure de pression ou bien sûr c'est le pH métrie. D'accord? Donc d'abord شنو هي اللي تصلح في هادو؟ d'accord. دونك شنو هي اللي تصلح في هادو؟ دونك نبداو الميثود الاولى دونك الدوزاج. دونك الدوزاج واش يصلح ليا في هاد لوكا؟ دونك oui, donc on peut utiliser bien sûr le dosage. Ça fait? Donc parce que c'est une transformation qui est lente. Ça fait? Donc on peut utiliser le dosage. Ça fait? زيد la mesure de pression. Donc la fois qu'on a la mesure de pression, mais c'est qu'on dit l'élément dans l'état gazeux. Donc انا واش عندي شي élément dans l'état gazeux. Donc oui, bien sûr. Donc عندي هاد O2. هذا O2 c'est un gaz. d'accord. donc هو غاز. donc ملي سيكون عندي واحد الغاز donc كنقدر نستعمل la méthode de mesure de pression. très bien. زيد donc la mesure de conductance. donc فاش كنهضر على la conductance ملي تيكون عندي des éléments ولا des espèces chimiques dans l'état ionique. donc هنا واش عندي des ions. voilà donc عندي ClO-. donc ملي تيقول لك ion chargé ClO- donc il est chargé négativement. donc هذا c'est un ion. Cl-, donc c'est la même chose. Donc Cl- c'est un ion. Donc on peut utiliser aussi la conductance. D'accord. Donc je vois là de la question. Donc c'est une question d'IEL, le cours. Donc voilà, donc la méthode convenable et la mesure de pression. Donc puisqu'on m'a قالوا في الكيسيون قال لك غير وحده، يعني قال لنا قول غير وحده. donc حنا نمشيو على حساب لي كيسيون اللي عندنا. donc غنقول غير la mesure de pression ولا غنقول غير la mesure de pression ولا غنقول غير dosage. donc غنقول غير وحده puisqu'on ما قالولناش donner les méthodes mais قالنا proposer une méthode. يعني il suffit نقول وحده. Donc voilà, donc on a la méthode convenable et la mesure de pression, car le produit contient un élément dans l'état gazeux. Donc les rois E2 fait le cas, donc E2 qui est la gazia. Donc on peut utiliser bien sûr la méthode de mesure de pression. D'accord. Donc on va passer aux deuxième question. Il y a dresser le tableau d'avancement de cette transformation. Voilà, donc on dit le tableau d'avancement maintenant. Donc voilà, donc la quantité de matière de Cl en moins, donc c'est N0, donc N0 par exemple, je m'attendais la valeur, d'accord. Donc à T égale 0, la quantité de matière de Cl moins c'est 0, la quantité de matière de I2, à l'instant T, donc la quantité de matière de Cl moins c'est N0 moins 2x, pour Cl moins c'est 2x, pour O2 c'est x, d'accord. Donc après, déterminer la valeur de l'avancement maximal et déduire la quantité de matière des ions Cl- dans la solution. Donc question 3, بغينا نحدو القيمة ديال X max. صافين؟ donc حنا باش نحدو هاد X max donc ما غنutilize tableau d'avancement. علاش؟ لحقاش ما عنديش N0 donc حنا غنحدو X max عاد on va déduire la valeur de N0. donc il a سولتكم donc مني غنخرج X max. donc bien sûr غنمشي le graphe ديالي. le graphe représente quoi? X en fonction du temps. d'accord. donc il a بغيت نحدد X max كنشوف فين عندي la stabilisation. donc ملي تنقول stabilisation ça veut dire la fin de la réaction. صافي la réaction il est fini. donc هنا la vitesse de réaction ولات عندي كتساوي 0. d'accord. donc هنا غندير البروجيكسيون ديالي على l'axe ديال X. donc تقريبا غتعطيني هادي. donc هاد لا فالور هادي هي X max. donc تما الا قرينا شحال عندي donc كل كاري فيه 1 مليمول 1 مليمول. donc هنا عندي 14 donc غتكون عندي 15 مليمول. d'accord. donc شنو غنقول d'après le graphe on a X max donc شحال donc c'est 14 15 مليمول بمعنى هي 15 في 10 أس ناقص 3 مول. d'accord. donc X max راه خرجناها من لو غراف. donc دابا عاد on va déduire la quantité de matière initiale ديال Cl-. donc غنستنتجو كمية المادة ديال Cl-. d'accord.
Donc, le tableau d'avancement. Donc, quel est le réactif limitant? Donc, on a CL au moins بوحدو. Donc, هو le réactif limitant. Donc, on a CL au moins est le réactif limitant. D'accord? Donc, علاش؟ لحقاش غير هو اللي عندي في المتفاعلات، ما عنديش شي واحد اخر. دونك هادي سي اون رياكسيون دو ديسوسياسيون، راه قالوها لنا. داكوغ؟ يعني هاد السي الموا غيتفكك راسو سبونطانيمون. متفقين؟ فوالا. Donc, il a qu'un CL moins le réactif limitant, ça veut dire donc N0 moins 2x max égale à 0. D'accord? Donc, بمعنى N0 شنو غتساوي؟ donc هي جوج fois x max. D'accord? Donc, ندير l'application numérique. تطبيق عددي. donc N0 جوج x max راه ديجا حسبتها. donc هي 15 10 ناقص 3. دونك اللي غتعطيني دونك ان زيرو شحال يعطيني؟ دونك 15 في جوج هي 30. 30 في 10 أس ناقص 3 ولا نقول 3 فوا 10 على بيسونس موان 2 مول. فوالا. دونك حنا حدنا ان زيرو. يلا دابا اون باس. دونك كيستيون numéro 4. Calculer la concentration de S1 puis déduire la concentration de S0. يعني نحسب التركيز ديال ديك لو سوليسيون S1 والتركيز ديال S0. دونك S1 شنو هو؟ S1 هو ديك السوليسيون اللي خديناه عن طريق تخفيف S0. يلا دونك غير بشويه بشويه. دونك لا concentration دونك 4 la concentration de S0 اللي غنسميوها ديال S1 باردون. بداو ب S1 ندوزو ل S0. دونك S1 صافي. دونك C1 شحال غتساوي؟ دونك غتساوي هي كمية المادة ديال ClO1 دونك اللي حسبناها قبيله. دونك اللي هي N0 ديفيزي باغ لو فوليوم. داكوغ. دونك ابليكاسيون نيميريك. دونك C1 شنو هي؟ دونك هي كمية المادة. دونك هي 3 fois 10 à la puissance moins 2 divisé par le volume. Donc le volume ديالنا شحال؟ donc le volume شحال كانوا عطاونا؟ هو 100 مليلتر. donc 100 مليلتر بمعنى هو 100 في 10 أس ناقص 3. داكوغ. دونك إلا حسبنا سي ان دونك شحال يعطينا؟ دونك سي ان دونك غنلقاو هي 3. دونك 3 في 10 أس ناقص 1 مول باغ لتر. دونك دابا يلا حسبنا سي ان. داكوغ. دونك دابا إلا بغينا لا كونسونطراسيون دو سي زيرو متفقين؟ دونك شنو هي كيلي لا غولاسيون انتر سي ان و سي زيرو؟ قلنا S0 S1 دونك هو داك لا سوليسيون اللي حصلنا عليه عن طريق تخفيف 5 ديال المرات ديال S0. دونك بمعنى العلاقة ما بين S1 و S0. دونك C0 شنو هي غتكون؟ ولا C1 C0 شنو كتساوي؟ دونك C1 égal C0 sur 5. دونك بمعنى C0 C1 كتساوي التركيز ديال سي زيرو سور 5 بمعنى دونك سي زيرو هي 5 فوا سي واحد. متفقين؟ دونك عقل على هادي مزيان. دونك ملي تنقول لك خففنا السوليسيون اس زيرو اس زيرو 5 المرات بمعنى لا كونسونطراسيون ديالو راه تقسمات على 5. كنا غنخفوها 4 المرات بمعنى لا كونسونطراسيون ديالو راه تقسمات على 4. مزيان. دونك بمعنى دونك سي زيرو دونك هي 5 فوا سي 1 دونك هي 5
fois 3 fois 10 à la puissance moins 1. Donc بمعنى سي 0. donc 5 في 13 هي 15 في 10 أس ناقص 1 مول. فوالا دونك حنا لقينا سي 0. Yalla d'abord on passe, donc question 5, écrire l'expression de la vitesse volumique à l'instant t et calculer sa valeur à l'instant t égale 200 secondes. Donc, question 5. Donc, je vais la vitesse volumique de la réaction. Donc, V égale 1 sur Vs d de x sur d de t. صافي دونك حنا شنو بغينا نحسبوا هاد لا فيتاس في اللحظه t كتساوي 200 secondes. Donc v à l'instant t égale 200 secondes. Donc شنو هي 1 sur vs fois d de x sur d de t. صافي donc شنو خصني ندير دابا؟ donc نحسب d de x sur d de t à l'instant t égale 200 secondes. Donc شنو غندير؟ donc هاد d de x sur d de t غنرجع هي دلتا. donc d de x sur d de t donc غندير هي دلتا x sur دلتا t. d'accord. وغناخد 2 points ديك لا طونجونت. donc نرجع للكور ديالي. donc لا طونجونت هي هادي. donc غناخد 2 points متفقين. donc par exemple غناخد هاد لو بوين هادي وغناخد هاد لو بوين هادي. دونك هاد لو بوين هادي شنو عندها في لي كوردوني ديالها؟ دونك عندها 15 وعندها دونك هنا تكون 15. هنا تكون عندي 15 وفي لو طون دونك هنا شحال غيكون عندي في لو طون؟ دونك كل كاري فيه شحال؟ كل كاري فيه 50. دونك هنا غتكون عندي 300. دونك هادي غتكون هي 300. وهنا دونك هنا في هاد البوين هادي شنو غتكون عندي؟ دونك سي 9 وفي لي كوردوني ديالها في هاد 6 دونك غتكون 0. دونك بمعنى شنو غتكون؟ هي 25 ناقص 9 على 300. دونك هي 25 ناقص 9 divisé par 300. donc 25 moins 9 divisé par 300. ما ننساش عاوتاني راه عندي اون ميليمول خصني نحول المول. خصني نضرب في 10 أس ناقص 3. داكوغ. دونك يلا نديرو لي كالكول. دونك j'ai trouvé 5. دونك لقيت هي 5 فاصلة 3 في 10 أس ناقص 5. D'accord. Donc ici ça veut dire dans le système international الوحدات. donc V دابا عاد غنقسم على VS. donc 1 sur VS. donc شحال قلنا لو فوليوم؟ donc هي 1 لو VS. donc قلنا هي 100 في 10 أس ناقص 3. donc هي 0.1 مضروبة في دي دو إكس sur دي تي اللي هي 5.3 في 10 أس ناقص 5. d'accord. donc تو كالكول في شحال غنلقاو تما؟ donc غنلقى 5,3 fois 10 à la puissance donc 10 à la puissance moins 4. donc bien sûr l'unité c'est le mol, lettre moins 1, seconde moins 1. voilà. وحنا لقينا la vitesse volumique de la réaction. Donc on passe aux question numéro 7. Donc question numéro 6. Donc question numéro 6. Comment évolue la vitesse volumique au cours du temps? Donner une explication. يعني la vitesse volumique de la réaction كيفاش تتغير مع مرور الزمن.
يعني واش هاد لي فيتاس كتنقص واش كتزاد واش كتبقى هي داكوغ. دونك à votre avis donc la vitesse واش كتزاد ولا كتنقص؟ دونك اي بارتير ديال لو كورب à partir ديال هاد الكورب هذا. دونك شنو كنلاحظ؟ دونك هاد لا طونجونت هذا الا لاحظنا هاد لا طونجونت دونك هنا مثلا في لا فان دو لا رياكسيون كي داير هاد لا طونجونت هذا غيكون اوريزونتال يعني غيكون افقي. مثلا الا دار لا طونجونت في هاد البوان هادي دونك غيكون اوريزونتال. دونك شنو معناتها لا طونجونت اوريزونتال؟ شنو معناتها لا طونجونت اوريزونتال؟ معناتها que d de x sur d de t égale 0. هادي في الماط. دونك الا كان عندي طونجونت اوريزونتال ça veut dire d de x sur d t égale 0. وإلا كان d de x sur d t égale 0 دونك مثلا إلا كان d de x sur d de t égale 0 يعني dérivé de x par rapport au deux temps كنقول dérivé c'est delta x sur delta t يعني la vitesse كتساوي 0. داكوغ. دونك هادشي راه منطقي. علاش؟ لقاش في لا فان دو لا رياكسيون صافي سالات ليا لا رياكسيون يعني مبقاش عندي لي برودوي مبقاش عندي باردون لي رياكتيف ولاو عندي غير دي برودوي. دونك تنقول سي لا رياكسيون وصلت ليطا فينال صافي صافي. دونك هنا مثلا في تي ايكال زيرو دونك الا بغيت نتراسي لا طونجونت دونك لا طونجونت كيكون تقريبا بحال هكا. دونك كيكون تقريبا فيرتيكال داكوغ. دونك الا كانت عندي لا طونجونت فيرتيكال دونك تتكون لا فيتاس كبيره. دونك افيك لو طون دونك هاد لا طونجونت هذا تيولي تقريبا غادي باش يولي اوريزونتال داكوغ. دونك شنو غنقول؟ دونك لا فيتاس دو لا رياكسيون va diminuer avec le temps داكوغ. هادشي ماتيماتيكمون كنفسروه ماتيماتيكمون مازال مكنهضروش على الفيزيك. دونك دي اكس سور دي تي طون فيغ زيرو سي في دير لا فيتاس طون فيغ زيرو. متفقين؟ دونك شنو غنقولو في هاد لا كيسيون؟ D'accord, donc la vitesse de la réaction diminue avec le temps, et la vitesse tend vers 0. Pourquoi? Parce que d de x sur dt tend vers 0. La tangente devient verticale, donc v elle est tend vers 0, et la vitesse 4 نقص. Donc c'est une explication mathématique. Donc ça fait chill نقدر نقول. متفقين؟ قالك définir le temps de question 7, donc t1 demi. Le temps d'une réaction est donné sa valeur. Donc je vois T1 demi. Donc T1 demi, on tout simplement donc à l'instant T égale T1 demi, on a donc X l'instant T1 demi égale X max sur 2. بمعنى شنو هو T1 demi? C'est l'instant où la réaction atteint la moitié de sa valeur finale. Voilà, quand l'avancement atteint la moitié de sa valeur finale. Donc, il va غنحدوه. Donc, غنشوف x max sur 2. Donc, شحال قلنا x max. Donc, on a x max égale quoi? Donc, égale 15 millimoles. Donc, بمعنى x max sur 2 دونك شحال غتساوي x max sur 2 دونك غتكون هي 15 على 2. شحال هي 15 على 2؟ دونك تقريبا هي 7.5 دونك 7.5 مليمول دونك 7.5 مليمول. دونك نجي الكورب ديالي ونشوف فين عندي 7.5. دونك هذه هي 6 هذه هي 7 دونك 7.5 تقريبا غتجي هنا. متفقين؟ دونك غندير الاسقاط وغندير عاوتاني الاسقاط على لاكس ديال لو طون. دونك تقريبا جايه لهنا في النص. دونك من هنا لهنا كل كاغي كيمثل ليا 50. دونك غتكون 50 زائد النص ديال 50 دونك هي 50 زائد 25 اللي هي 50 زائد 25 دونك اللي هي شحال؟ اللي هي 75. داكوغ. دونك غنقول T1 demi دونك par projection
par projection sur l'axe du temps, on trouve donc T1 demi, donc هتكون هي 75 secondes. Voilà. متفقين؟ قال لك question numéro 8, on refait la même expérience mais à température T égale 40 secondes, 40 degrés Celsius, d'accord? Donc tracé en justifiant sur la même courbe précédant l'allure de la courbe obtenue dans ce cas. Tracé de deux courbes 1, d'accord? Donc بمعنى شنو نقول لك هنا؟ دونك هنا كنا كنخدموا بأي température égale quoi؟ donc شحال هي التمبيراتور اللي كنا كنخدموا بها؟ دونك اللي هي 20 دوغري سلسيوس. دونك هنا شنو زدنا في لا تمبيراتور، داكوغ؟ دونك زدنا في لا تمبيراتور. دونك ملي كنزيد لا تمبيراتور شنو قلنا؟ دونك لا تمبيراتور سي ان في كوا دونك accélère la réaction, d'accord? دونك لا تمبيراتور قلنا في الكور سي ان فاكتور سينيتيك، عامل حركي. دونك شنو تيدير؟ كيزيد ليا في السرعه ديال لا رياكسيون. بمعنى ملي غنأوغمونتي لا تمبيراتور دونك la réaction va augmenter, ou bien la vitesse de la réaction va augmenter, d'accord? Donc il a vraiment tracé l'allure, donc sur le même cours précédent. Donc il faut تكون هاد l'allure, donc تكون تقريبا comme ça. Voilà, d'accord? دونك قلنا لا تمبيراتور ما كتبدليش ليطا فينال، دونك غنلقى اكس ماكس. اكس ماكس اللي لقيت في الاول مي غي لا فيتاس كي فا اوغمونتي، دونك غير السرعه اللي غتزاد. متفقين؟ مي اكس ماكس اللي كان عندي في الاول ولا تنقول ليطا فينال ريست لو ميم، داكوغ؟ دونك سولمون la vitesse de réaction qui va augmenter. Mais ça veut dire la vitesse de réaction qui va augmenter, يعني puisque la tangente غتكون verticale, غتكون تقريبا verticale في كاع لي بوين، داكوغ؟ مثلا خدينا هاد البوين دونك la tangente غيكون comme ça. متفقين؟ فوالا دونك هادشي اللي عندي في هاد ليكزيرسيس. دونك كيسيون دي كيسيون اللي هما سامبل، دونك يسوفي انني نكون ضابط الكور ديالي. لي كيسيون سون دي كيسيون اللي هما تري سامبل. متفقين؟